هزو الفلاوان عسيا من هنا كي مرة غنمشي في التليم ان شاء الله غارزين ان شاء الله عقلك نون بون سونتي خاطر لا سونتي راكو صح اون برومي ليو دونك جيسبر كو زالي بيان جيسبر كو زيت اون بون سونتي ان شاء الله عقلك نون كيف بيان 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 فوالا نشكي من السلامة سقولي اسفان باسكو زعما بلي حملاكم جو فوز ادور ويدي تبعان دونك سيكي ماشي عافية ديا حميين ويدي حميين يعطيكم الصحة أو الدنيا الخير وندم قران ميرسي بوكو في الحمالة الوانا في ليزون كوراجمون الوانا في لي كومنتار نوني من الحنان ولاد نكيني حميلاكم كراف فوالا توجور قرعة وليد ميرسي بوكو فوالا يعطيكم الصحة دونك لو ميساج كير ويدو يحمينا لا ميم سي شغل جو مون فو Mais juste un petit message qu'on a dit. Donc, attention, je suis en train de faire donc les chaînes qui sont en train de faire. Et puis, je vais dire les commentaires négatifs. Les commentaires, ça n'a aucun sens. Ça n'a aucun sens. Je ne sais pas, on se verra juste samedi, le mouchon, sincèrement. Voilà, donc je m'adresse à vous. Il faut nous citer de m'aider. On se verra juste samedi, le mouchon. وزالي غالا غي واشو انشتاقي لاين انشتاقي الكار انشتاقي لا جالوزي اسو بوان ديري كل فوالا دونك اسو بوان يتحق ذوم ولي نود فرحان دونك سي مالوغو باسكو دي فوا يهتمني يدخل لي كومنتار فريمون انكرويابل اخويا جو تي بلي با اوكي هادشي فغي ولي توالا لا ديزابوني تابوني على غوريف تو سامبلومون باسكو وك حوايج غالية وك محوايج غالية يهميني ناختيني يدي ختمان جوستي وك نادي طياح هاديني الهضور ديري سين فوالا دي مو فيلغير جي با بيزوان دو توا وك حوايج غالية تابوني على ويتوايا لك فوالا نكيني جو سوبريم جو سوبريم جو بلوك تسينيالي فوالا Parce que c'est malheureux, a dit Chouye, on est quelqu'un. Vous aurez rien qui sera problème, n'a rien, la fin d'année, dans la fin d'un chômage, n'a rien, je ne sais pas, n'a rien, je ne sais pas, a dit que sur le finis, il met l'ICA. Alors là, oui, Nef, n'a rien, Nef, c'est malheureux, voilà. On est des ordres, Inch'Allah. خاطر تهضر غير كان في لاشين ينو نتويي ديال لاشين نيفان تبع دي يوتيوب زكي كي تقبايليين تي عرفي انت زيرو ميان كوك فريمون سي مالورو ويا نكيني هذا اللي عرف داوي الناس فو با بليسي لي جون كان كي كنت نتسي نمارا سي وزي راكم في الدنيا راكم زمير غير سانسيرمون وزي غير مالي كي قلنا نورمال ناخذ العشيه كي قلنا نورمال نكيني ماشي نورمال جو بو با فير دو مال لو كان سوا وال جو بو با فيغ دو مال وزميل غير نهار بكية يعني الحمد لله سورتو معليش هاد صناعي وانا كيكي مشتا وايد صناعنا مصفقة انا راسي غير الحاجة مي باش هاد روحها تجي غير كومونتيغ فيلغير انا غطيح امبوسيبل وزري غير شو السعام ذاكي جو ناغيف با اكومبخوندغ شو السعام داخل المخ نوان سانسيغمون J'arrive pas à comprendre, je suis le mot ça, même si c'est un mime, même si c'est un raisonnime. Vraiment. Voilà. Donc, Hurriyet Tabir, la liberté d'expression. Elle dit, je suis libre de m'exprimer. La liberté d'expression, ah oui, mais c'est l'okdar, c'est le fahama. On dirait qu'il y a mille façons d'exprimer le hadja. Ou ça dit, le hadja, il est d'une façon gentille, qui est normale. Oui, ça tu verras, c'est mon avis, d'accord. Mais, bah, j'adore ça, j'ai dit un commentaire. Là, c'est grave. Oula, faut que l'adore. C'est pour ça que je n'avance jamais. Oula, oula, il a des malades qui me disent gola. Mais, déjà, il n'avance jamais. Et quel est le crime? Khatar, on est mauvais. Voilà, derrière, jamais n'avance. Il dit jamais nerve. Rien n'ira au nid. Mais les Algériens, un crime d'ingora, ou généraliser, pardon, mais l'enchérèque la catégorie d'arrivée. Voilà, les gars, on dit, ils ont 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 dit, ils
مع لا فيديو ميميه واتخ مع سوجي ميميه وين افيك ريسبي بيان سور الحمد لله حتى صيح ميان انت جو فوز ادور فوالا كلير توجور ريغي فيف القبايل فيف مزيغان حمياكم كراف تحدا في مانيون باي باي غرو بيزو